بسم اللہ الرحمن الرحیم ناظرین میں تیڈا میزبان امانت علی صابر اپنے ذریع چینل تو تیڈی خدمت وچ حاضر ہاں ناظرین میرے کسان پائیو جس طرح تسی جان دے ہو کہ پہلے بھی میں ہریڑ دی تے آملے دی ویڈیو اپلوڈ کیتی ہوئی اپنے چینل تے وہ اس وقت مختصر سی ویڈیو تے اج اسی تانوں آملہ تے ہریڑ دے جڑے پودے نے نا یہ واضح طور تے دکھاواں گے کیونکہ یہ پہلے ایک مرود دا باغ سی وہ دے وچ لگے ہوئے سن تے وہ باغ بہت پرانا سی تے نالے دوسری چیز یہ دسنا چاہواں گے کہ اسی یہ دے وچ پہلے چھوٹے پودے لا دیتے امرود دے کچھ عرصہ پہلے تاکہ کیونکہ اس باغ نو ختم کرنا چاہتے سو وڈے باغ دی کٹائی کر دیتی گئی اور اس وقت تسی دیکھو گے کہ چھوٹے پودے امرود دے بھی تیار نے یہ دے وچ ہی ہریڑ دے پودے لگے ہوئے نے اور آملہ دے پودے لگے ہوئے نے اور تیاڈی توجہ اس وجہ تو اس واسطے دعا رہا ہاں کہ تاکہ تسی جنہاں کسان بھائیاں کول تھوڑی بہتی یا زیادہ زمین ہے وہ انہاں نوں زیرے کاشت کر کے اپنی یعنی آمدن نوں ودھا سکدے نے یعنی کہ یہ چھوٹا باغ اس وقت ہریڑ دا پودا ہے اور چھوٹے مروداں دے پودے نے اور اس تو علاوہ آملے دے پودے نے جڑے تسی لائیو دیکھ رہے ہو تاکہ اس وقت اسی وہ پودے جلدی جلدی جڑیاں چھوٹیاں چھوٹیاں ویڈیو بنائیاں سی انہاں وچ واضح طور تے انیاں یعنی تصویراں نہیں سی کوئی بعض اوقات مینوں ٹیلی فون آ رہے سن کراچی تو لوگ فون کردے سی کہ جی یہ پودا جڑا گملے چ لگ سکدا ہے انہوں کس طرح اسی گھر چلا سکنے ہاں اصل گل یہ تینوں میں دسنا چاہنا وا یہ سمجھ لو کہ پودا ایک جس طرح جامن دا درخت نہیں ہوندا وڈا وڈا اس طریقے نال پودے ہوندے نے اور لائیو تسی دیکھ رہے ہو یہ پودے اور انہاں دے وچوں تسی اندی شناخت کر لو یہ چھوٹا جا پودا نہیں تے گملے دے وچ تے تسی پودا اگر لاؤ گے تے عارضی طور تے لا سکدے ہو لیکن انہوں پھر زمین دے وچ منتقل کرنا پیندا ہے اور یہ آہستہ آہستہ جڑا ایک بہت بڑا پودا بن جاندا ہے لائیو دیکھو گے نا یہ سارا یہ سامنے ہریڑ دا پودا لگا ہویا ہے اے اسی طرح اے بھی ہریڑ دا پودا لگا ہویا ہے اور سامنے سارے وڈے وڈے جڑے پودے تے نظر آؤ گے نا یہ سارے ہریڑ دے پودے نے یہ چھوٹا پودا نہیں ہوندا یہ تے جامنا وانگوں یعنی بوڑ وانگوں بہت وڈا وڈا ہو جاندا پودا اور یہ دے اتے پھر اپنے پودے دی حیثیت دے مطابق اگر زیادہ پودا وڈا ہے تو وہ دے اتے مال بھی پھر تانوں پتہ زیادہ لگنا اور ہن اس وقت ہے جڑے 70-80 تقریباً یہ دے وچ یعنی پودے لگے ہوئے نے یہ کسے ٹھیکیدار نے پرچیز کر لے نے لے لے نے تقریباً 8 لاکھ دی یعنی کہ کاسٹ ان پے کیتی ہے عام تانوں یہ پودے ہی نظر آؤ گے کہ سکے سکے پودے نے لیکن اج اس وقت گرمیاں دے وچ دا موسم آنا ہے ہریڑ دا ان پھل چکنا ہے اور یہ پھر اس تو بعد یہ ریٹ مارکیٹ جو تسی دیکھتے ہو حکیم حضرات اور مربع بھی ہریڑ دا پیندا ہے اور ہور دوائیاں دے وچ بھی استعمال ہوندی ہے اور اس وجہ تو اور جو مارکیٹ دے ریٹ دے مطابق 7,000-8,000-10,000 تک بھی جڑا نا یہ من وکدا ہے موسٹلی اور ایک ہور ہریڑ ہوندی ہے وہی ہور قسم ہوندی ہے اس چیز دے یہ پودے نہیں ایک جنرل دیسی ہریڑ ہے جہد پودے لگے ہوئے ہیں اور جس وقت اس وقت انہوں پودوں کے اتنے پھل آئے گا لائیو اسی تانوں آملے دے پودے کا بھی پھل دکھاواں گے اور ہریڑ دے پودے کا بھی پھل دکھاواں گے کیونکہ یہ وجہ کی ہے میں کیوں تمہیں یہ ویڈیو سپیشل اس واسطے بنائی ہے کیونکہ کراچی تو مینوں ایک دوست کا فون آیا وہ آملہ مینوں یعنی کہ کچھ مہینہ کہا جی پودے کے اتو تازہ آملہ مل جائے گا حالانکہ آملے کا آؤٹ آف سیزن ہو چکے اسی آملہ تو گرمی کے اس وقت ہی لتھ جاتا ہے تو پھر وہ بھائی میں دسیا ساری گلیں باتیں بھائی صاحب نے دسیا کہ اس طرح ہے تو پھر انہوں نے مینوں کہا کہ چلو ہوں جس وقت ان فیوچر یعنی کہ آنے والے دن جو پھل لگے گا سانوں آملہ چاہیے وہ حکیم سی کوئی ان چاہیے ہوئے گا تو لہٰذا میں اپنے ناظرین کی سہولت واسطے شناخت واسطے پہچان واسطے یہ تمہیں لائیو پودے اور اس باغ دیا ویو سارے کا دکھا رہے ہیں پہلے اتنے بہت بڑا ایک مروداں کا باغ سی وہ وچوں پٹا دیتا گیا ہے وہ سیل کر دیتا گیا ہے اور یہ چھوٹے پودے پہلے آر رڈی مرود دے لا چکے سن ساڈے یعنی کہ بھائی سیٹھ اسلم صاحب کا تسی انٹرویو سنیا ہونا ہے وہ سارا کنٹرول اس باغ تے انہاں دا ہے ہن انہاں نے ویچ دتا ہے باغ یعنی پٹا دیتی وچوں جڑے پودے سن لکڑی دے طور تے لوگ لے گئے نے تے باقی آ ویکھ لو چھوٹا چھوٹا باغ بچ گیا یہ مرود پہلے لائے ہوئے سن انہاں نے اپنی پلاننگ دے تحت یہ ان شاء اللہ تعالیٰ ہن آہستہ آہستہ اچھی پنیری ہے یہ مرود بھی پھل دین گے اور اسی طرح ہی ہے جڑا نا ہریڑ دے پودے اور آملے دے پودے ایک اس تو علاوہ ایک امب دا پودا لگا ہویا ہے یہ سارا تسی ویو دے سکتے ہو میں تہاڈی یعنی کہ شناخت واسطے خاص کر کے ویڈیو دے اتے توجہ دیتی تاکہ میرے ذہن چ
ਕਿ ਜਿਹੜੇ ਫੋਨ ਲੋਕ ਕਰਦੇ ਨੇ ਤਾਂ ਕਿ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਤਾਂ ਲੱਗੇ ਕਿ ਹਰੀੜ ਦਾ ਪੌਦਾ ਕੀ ਹੈ ਅਤੇ ਆਮਲੇ ਦਾ ਪੌਦਾ ਕੀ ਹੈ। ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਇਹ ਸਾਰੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਦਿਖਾ ਰਹੇ ਹਾਂ। ਇਹਨਾਂ ਗੱਲਾਂ ਬਾਤਾਂ ਦੇ ਨਾਲ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਮੈਂ ਹੁਣ ਇਜਾਜ਼ਤ ਲਵਾਂਗਾ। ਮਿਹਰਬਾਨੀ, ਅੱਲਾ ਹਾਫਜ਼। ਔਰ ਮੇਰਾ ਚੈਨਲ ਦੇਖਦੇ ਰਹਿਣਾ, ਔਰ ਉਹਨੂੰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰਦੇ ਰਹਿਣਾ, ਲਾਈਕ ਕਰਦੇ ਕਰਨਾ, ਔਰ ਅੱਗੇ ਸ਼ੇਅਰ ਵੀ ਕਰਨਾ। ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੈ ਕਿਉਂਕਿ ਮੇਰੇ ਨਾਜ਼ਰੀਨ ਮੇਰੇ ਚੈਨਲ ਨੂੰ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਦੇਖ ਰਹੇ ਨੇ। ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮੈਂ ਵੀ ਇੱਕ ਜੋਬ ਮੁਲਾਜ਼ਮ ਬੰਦਾ ਵਾਂ, ਔਰ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਯਾਨੀ ਜਿਸ ਵਕਤ ਮੈਨੂੰ ਛੁੱਟੀ ਦੇ ਦਿਨੇ ਟਾਈਮ ਮਿਲਦਾ ਹੈ ਤਾਂ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਯਾਨੀ ਮਾਲੂਮਾਤ ਵਾਸਤੇ ਔਰ ਆਪਣੇ ਇਲਮ ਵਾਸਤੇ ਵੀ ਇਹ ਵੀਡੀਓ ਬਣਾ ਕੇ ਅਪਲੋਡ ਕਰਨਾ ਵਾਂ, ਤਾਂ ਕਿ ਤੁਹਾਡੀ ਮਾਲੂਮਾਤ 'ਚ ਵੀ ਇਜ਼ਾਫਾ ਹੋਵੇ ਔਰ ਮੇਰੀ ਮਾਲੂਮਾਤ 'ਚ ਵੀ ਇਜ਼ਾਫਾ ਹੋਵੇ। ਇਹਨਾਂ ਸਾਰੀਆਂ ਗੱਲਾਂ ਬਾਤਾਂ ਦੇ ਨਾਲ ਅਮਾਨਤ ਅਲੀ ਸਾਬਰ, ਆਪਣੇ ਮੇਜ਼ਬਾਨ ਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ। ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼।